السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون. أو كلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ قوم، پہ ٹگی و پہ رپک و پندل و پہ شیطانی و لچی و لگازی کاروان تن دور نہ رونت و اے پیمیں مردمانی پہتگیں نان ہم چہ آیانی دستا در کیت۔ دو پیمیں انسان ہچبر پہ مراد سر نہ بنت۔ یکے جان دز و کاہلیں انسان و دومی لچ، ٹگ و شیطان۔ آیانی مثال یکے یہود انت و دگہ یکے ہرچ قومے کہ لگور و نابود بہ بیت۔ یہود ہنونی حالت ء مچار، ماضی ء پچار و اے پچار کہ رندا چی بی گناہ۔ گپ ء دور و دراج نہ براں کہ مئے اے قرآن کریم ء حلقہ درس انت و قرآن پہ انسانانی چم ء پچ کنگ ء اللہ ء نازل کرتگ۔ و اللہ ء بندگی انسان ء زندگی ء مقصد انت۔ ولقد انزلنا الیک آیات بینات۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء را ارشاد فرمائے کہ اے منی رسول، تئی گورا ما ایر گہتگاں وتی تلپچ و تالان و روشنائیں نشانیاں کہ ہمے نشانی سبب انت کہ دنیا ترا باید انت کہ اللہ ء قاصد قبول بکنت و تئی رندگیری بکنت۔ آ گپ ء تو بل کہ توحید ء حوالے ء تو چی نشانی آورت و چاگرد ء را گوں وتی نور ء، گوں وتی اخلاق ء، گوں وتی انسانی ہمدردی ء چونیں شریں راہ و رہبندانی گورا تو توار برجت، آ ہم ہبراں بل۔ ایں وقتی اے دمان ء گپ ء چہ یہود ء بجت۔ اے قوم ء ذکر شما گندے باز بوگ ء۔ سبب ایش انت کہ اے قوم ء سرا اللہ ء احسانات بے اندازہ باز بوتگ انت و ہر اندازہ کہ اللہ ء نعمت باز بوتگ انت، آیاں ہر یک نعمتی ء ناقدری و ناشکری چہ وتی وس و چہ وتی گنجائش و چہ وتی حیثیت ء باز گیشتر کت۔ ناقدری و ناشکری، انکار، نہ منگ، تا سرانی کہ اشاں اللہ ء رسولانا زندگ ء نشت، آیانی ساہ و خون ء تنی بوتگ، شہیدش ہم کرتگ۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء نبوت ء نشانی بطور خاص تورات ء تہا۔ و اگر ما بنی اسرائیل ء تہا سیدنا عیسیٰ علیہ السلام و آئی امت ء شامل بکنیں، ہم خبر رد نبی، انجیل ہم پر ات و پر انت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء نشانی۔ آ دگہ گپے کہ انجیل آ انجیل نہ انت، تورات آ تورات نہ انت۔ ہما تورات کہ، حتی ہما تورات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء زمانگ ء دست پہ دست ات، ہما انجیل کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء زمانگ ء دست پہ دست ات، ہما زبور کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء دور ء دست پہ دست ہمایاں بیارے، ہمایاں بیارے۔ کئے شکاری؟ کجا ہست؟ کجا دست کپا؟ ہچ۔ چیا کہ ہر یک دوری انسانا نشتہ و چہ اللہ اے کتاباں ہر چیزے کہ آیانی دل ء تبا نبوتہ، درش کرتہ و دورش داتگاں و آئی جاہ چہ وتا۔ ایشان اللہ کلام ہے کہ مرچی قرآن ہما قرآن انت کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پچے محنتی، پچے دقتی، پچے دیانتی، پچے جفا و جہدی نز آورتا و ہما پیم کہ نازل بوتا و رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیشینتا کہ اے سورت، اے آیت، اے سورت، اے آیت، ہما ترتیبا آورتا و امت دستا داتا، ہمائیں کہ تا روچ مرچی و انشاءاللہ تا دنیا ہستیں، قرآن ہستیں، و تا قرآن ہستیں، دنیا ہستیں۔ بہتر ہمیں گوشیں، تا قرآن ہستیں، دنیا ہستیں۔ اگر اللہ کلام چہ دنیا دور کرے، اے دنیا خلاص ہے۔ ولقد انزلنا الیک آیات بینات، ہمیں بینات روشن آیت انت کہ تو اے مردمان، یہودیانا و اے عیسائیانا، اے دوئیں مذہبانی مردمان، آیانا چیلنج کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گوشتش، باز گشتن گوشتش کہ مئے گورا چہ دلیل حجتی نیست۔ لیکن اللہ کلام کہ آیت نازل بوت، آیانی مرضی و آیانی گپ خلاف و آیانی خبر پروش۔ فوراً جبریل علیہ السلام ذریعہ اللہ آیت یہ نزول شکل۔ وما يكفر بها إلا الفاسقين۔ اے قرآن ء آیتاں بغیر ہما کساں کہ چہ اللہ ء بندگی ء لوپ و سادہ وتا آزاتش کرتہ، بغیر آیاں دگہ کس منکر نہ۔ آ کساں کہ وترا چہ اللہ ء بندگی ء لوپ ء آزات کرتہ، آیانی مثال چی؟ چو ہما کاسلونک ء پیما کہ وتی گندرک ء، وتی کاسگ ء وترا در لگوشیت و ڈنا در کیت کہ ما محفوظ۔ آ زمانگ کہ مورے ہم ورا، لولکے ہم ورا، لگت بیت، چیر تریت، شیرت و پیرت ہم بیت۔ لیکن تا وقتی کہ وتی کاسگ ء تہا انت، محفوظ و سالم و تندرست۔ انسان تا وقتی کہ اللہ ء بندگی ء کاسگ ء تہا انت، اللہ ء بندگی ء گندل ء چیرا انت، ایمن انت۔ وقتی کہ اے لوپا و اے پردگ ء چہ وتی سرا دور کت، شتہ۔ و دگہ یک عیبے، او کلما عاهدوا عهدا نبذه فريق منهم۔ شانی پدا دگہ یک سلے عادت۔ وقتی کہ کجام یک کاری بابت، گوں کجام قومی و راجی قول و قراری کہ بکن، نبذه، دور دے دارے، پشتا چگل دے۔ قول و وعدہ پروشگا ہمینقدر انتظار ایشانی کہ وارش راست ببی۔ تا وقتی کہ وارش چوٹین و بارش گرانین یا بارش یک کرے گران و یک کرے چوٹین تو آیانی گردنا لوپیں، تا وقت اے پہ نرمی، پہ بزگی، پہ بیوسی، چو ہما گوشنت کہ گانڈو کہ ڈنا در کے، پہ ایدگہ حیواناتانی دل ء آپ موم کنگ ء خاطر ء گریت۔ بلے ایشی گریوگ ہمے کسے کہ ہما حیوان آئی نزیک ء بیایاں، آئی خبر ء بزوراں، چہ آئی خوف مکناں، پدا گیرت وارت۔ یہود ہمے پہ۔ ولن ترضى عنك اليهود ولا النصارى۔ اللہ فرمان کہ ہچ صورت، ہچ پیمے، ہچ چیزا مطمئن۔ ولن ترضى، ہچ بر و ہچ پیم اے امید و طمع مدار او مسلمان۔ اللہ وتی رسول گوشت، حتى تتبع ملتهم، تنا جاہی کہ تو آیانی دین و نظام و قانون فرمانبری ء بکنے، چہ ہمایانی بہرے بہرے ببے گڑا بلے۔ او کلما عاهدوا عهدا نبذه فريق۔ اے وجہ چی؟ قول و وعدہ ہم پرچہ پروشن؟ بلے، بل اکثرهم لا یؤمنون۔ اشانا اللہ و اللہ رسولانی خبر باور نہ کنا۔ گپ ایمان واہند نہ اے۔ اے بے ایمان۔ اے بے ایمانی یکے و عرفی ما شما ہوش بے ایمان فلان فلان۔ اے گپانا اعتبار نہیں۔ ایمان یعنی ہما یقین کہ اللہ و اللہ حکمانی بابت، اللہ رسولانی بابت بھی، ہما باور کہ اللہ چہ وتی بندے لوٹ، آئی نامی ایمان۔ اشان آ ایمان نیست۔ اشانی ایمان وتی نفس ء، وتی خواہشات ء تابع۔ اے چو ہما رستر و درندہ ء پیما انت کہ نہ دگرے ورگ ء پرواہ دارن، نہ وتی جند ء ورگ۔ شپ روچ اشانی ذہن و اشانی مزاج و خیال ہمیش۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء دوران ہمیشہ انچو وتی قول و وعدہ پروشت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوری و مدینہ طیبہ ء تہا جہمنند بوگ ء فوری شرطا مدینہ منورہ ء را یک نظامے دات، یک قانونے دات، تحریری، یک نظام الاوقات و یک آئین مرتب کو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مدینہ طیبہ ء تہے تمامیں مسلمان و کافراں کش و گورے نزیکتریں ہرچی کہ عربی قبیلہ اتاں آیاں و کل ای یہودی قبائلاں ہما آئین نامہ سرا وتی راجانی آئینی راجی رہشونانی دستخط ہم ہست۔ قبولش کو، منظورش کو۔ بلے اے قانون و قول پروشوک اول اول کئے اتاں؟ ہمے یہودی۔ پدا منافق۔ پدا نتیجہ ہمے درہت کہ ہما حفاظتے کہ اللہ اے جوڑ کرتگیں نظام برکت آیان رست، آ حفاظت چہ آیانی سر دور ات۔ آیانی جان و آیانی مال و آیانی تمام چیز اللہ پہ وتی رسول و پہ مسلمان حلال کرت۔ و آیانا پہ زہم زورا ہرچی کہ کفر حالت آیتاں، آیانا نیست و نابود کنگ بوت و ہر کس کہ اسلام قبول کو، الحمدللہ مسلمان بوت۔ ہمے حال دنیا ء تہ ہر قومی ء کہ اگر پر رپک و پندل زندگی گوازینگ بلوٹیت، آئی روچ دو آں، روچے نہ روچے راج آئی خلاف بغاوت کناں۔ اگر آئی مقصد، آئی سیاست، آئی ریاست پر انسان دوستی و راج پہازی بنیاد سر بہ بیت، آ قومان اللہ مدد کن، آ قوم دیما رو، آ قوم محفوظ رو۔ گوں اے دانک و دمانا مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ و چہ اللہ ء گنجیں دراں امیت انت کہ ہمے دعا و فریاد انت کہ اللہ رب العزت مئے و شمئے کمی و کوتاہیاں درگزر کنات و اللہ رب العزت دنیا ء تہا آ راجانا مدد و کمک کنات کہ بے وسی ء کورچاتانی تہا کپتگ انت و کسے آیانی توار و فریاد ء اشکنگ ء تیار نہ انت۔ و اللہ ہدایت بدیات کل بنی نوع انسان ء را کہ کل انسان ء معنی یکے، تمامیں اللہ ء بندگی ء کننت، اللہ ء جنت و بہشت پر آیاں ہست انت، نافرمانی ء کننت، جہنم پہ کلاں بے منت انت۔ و پمیشا اللہ ما شما کلانا صراط مستقیم ء سرا ثابت قدم بدارات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.